السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ارأیت من اتخذ الہہ ہواہ افانت تکون علیہ وکیلا ام تحسب ان اکثرهم یسمعون او یعقلون ان هم الا کالانعام بل هم اضل سبیلا۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدة من لسانی یفقهوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ رب زدنی علما وارزقنی فہما۔ ارأیت من اتخذ الہہ ہواہ۔ او رسول صلی اللہ علیہ وسلم، تو دیست ہما انسان ءَ را کہ آئی وتی دلی واہگانا وتی معبود ءِ جاہا درجہ دات؟ دلی تمنا واہگ چی اتاں، ای ہما کار کرت و ہنچو کہ خدائے حکم نہ پروشگی انت، ہمے پیم آئی وتی دلی واہگ و تمنا نہ پروشت۔ گیشتر مشرک آ روچاں ہمے حالت ءِ تہا اتاں۔ الا من شاء اللہ۔ و آیانی کہ نصیب اللہ جوڑینتت، آ بہتر ات۔ عکرمہ ابن ابی جہل یک جنگے تہا رندا پدا گوشتی کہ منا بلیت، من و منی پتا یک عمرے گوں اللہ ءِ رسول ءَ جنگ کرت۔ و ظاہر مستریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیما اوشتوک و جنگ و لشکرانی جوڑ کنوک و اڈ دیوک ابو جہل بوت۔ و چکے ہم گون بوتا۔ حضرت خالد ابن ولید، حضرت عمرو ابن العاص، اے بلاہ بلاہیں ستون اسلام ءِ، امت ءِ بلاہ بلاہیں محسن۔ اے دراہ انچیں مردم بوتگ انت کہ تاں مزنیں زمانگے ایشاں وتی نفسانی واہگ و خواہشاتانا اولویت داتا و اللہ و اللہ رسول خلاف جنگش داشتا۔ بلے نصیب کہ اہت آیانی، اللہ رب العزت آیانی سرا مہربان بوت و اللہ آیانا چست کرت و وتی رسول ہما غلامی دات کہ حضرت خالد ابن ولید و حضرت عمرو ابن العاص رضی اللہ عنہما تا زندگ اتنت، اے کہت و رنج چہ آیانی دلا در نیات کہ ما گوں اللہ رسول ءَ چی نہ کرت۔ و ہمیشہ ہمے کہ جنگے ببوتیں، وتی ساہش گون ءَ دست ءِ دلا، اول من، اول من، اول من، پہ کوشت برواں اللہ و اللہ رسول ءِ۔ بلے ادا فرمان کن کہ اے اللہ رسول، بازین ہستاں کہ تئی اے دردواری و تئی اے غمواری آیانی کارا نئے۔ آیاں کہ نصیب نے، آ ہمے دینانی دیما رونت، چو کہ ابو جہل شت، چو کہ عتبہ و شیبہ شتنت، چو کہ بدر کورچات تہا 70 سردار قریشی نوابزادہ سکٹ بوت شتنت۔ چیا کہ ہمے لینش گچین کرتت و اللہ رسول دلی تمنا ہمش ات کہ حق گورا بیان۔ فرمائے کہ انت تکون علیہ وکیلا، یعنی آئی وکیل و کارگشاد تو، نصیب نہیں، جہنمی آ ولی کرما۔ یعنی تو پہ آیاں ملول مبو۔ آیانا ای شومی سرا کپی، چہ آ ابو جہلاں بگر تا آخری ابو جہل کہ دنیا تہا کیت ہیں، ہستاں ہر دورا۔ ہر چیز تہا مردم آیانے گندی، کمکے دلگوش لوٹی تو بس۔ ام تحسب ان اکثرهم یسمعون او یعقلون، و پیغمبر اشانی و تباہی دیگه انگا گیشتر ہستاں۔ تو چے خیال کرتا کہ اشانی گیشتری ہما مردماں کہ اشکننت و سرپد با، یا کہ سرپد با، یسمعون او یعقلون۔ اشانی تا تو ہمے اندازہ جتا کہ بلکہ گیشتر مردم ہمایاں کہ اشکننت، تو چک توار کنے، او ابو جہل چک جن۔ او فلانی چک جا۔ و تو ہمے خیال کنے کہ وقتی کہ ایدگی تمام معاملاتانی تہا وتی عقلا کار بندن، گڑا اے خبر تہا وتی عقلا کار بندن کہ ما وقتی کہ گوں اللہ رسول جنگ گچین کنیں، جنگ بیں، کشگ بیں، گڑا پہ ما پہتگن قیامت روچا۔ تو ہمے خیال کنے کہ، بلکہ تو ہمے خیال کنے کہ آیانی گیشتری اشکننت یا سرپد بنت، نہ، نہ۔ ان هم الا کالانعام۔ اے حقیقت شن کہ ایشانی حیثیت دگہ چیزے نہ، بید دلوت، گنگدام، حیوان و چارپاد و انگت بل هم اضل سبیلا۔ اے چہ ہمے دلوت و حیوان انگت گیشتر چہ راہ گار۔ یک حیوان یارا وتی بنجاہ راہی گار کرت، شت دگہ جاہی، واہندی پاد کیت، پشت رو گڑ گوں واہند کیت گوں۔ اے نہ، اے نہ حیان گوں۔ ایشاں وتی ہمے گاری زرت، شتن کہ شتن۔ و ہمے مردمانی تہا، مثلاً حضرت ابو سفیان رضی اللہ عنہ، حضرت معاویہ رضی اللہ عنہ، بازینے و ہمایا کہ فتح مکہ موقع اسلامش قبول کو۔ انگا حضرت خالد ابن ولید، حضرت عمرو ابن العاص و دگہ چندے واجہاں شریں، آ حدیبیہ و صلح حدیبیہ و فتح مکہ ہمیں درمیان ہمیں توڑو آیا اسلام قبول کو۔ بلے بازینے چہ راہ گار انت و چہ حیوانات ہم بدتر انت۔ آیانا نصیب نبوت و نبیتش کہ اللہ و اللہ رسول طرف بیاینت، آ ہمیں دینانی تہا رونت و گار بنت و خلاص بنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔